زخبركم سمعتنا شديشتن فرقان كوين اللوم لتحستو زينا أغربالكم فلما أرستاتهم أبزوا ماكل مختم قطصار ولا رمبتا عوت من بارو تقليصهم أبعد تكليزان زراتي أبتسفو مدرخ بسيحهم أب سفح كفال السودان بالصعب حدقاتات زنابن عرقلغن منقستن السلسة وارح زصنع هقراو أواج هسوس اوان حدقا أوتيهم أب بنغلاديش أب مسجد بزقات ملحكي غاز تنكو حدقا نتكون بارعن بوحدو 13 ميتهم أب زوام أكل نوسوبا بريخ بفلاي دما أب كبابي عد بيدل عن صلالي زنبرة كبيد ورا رمبتا صلا وهود سراحة بلات حيلتات مكلخال من محدارن كيلاتات حرشان أب زراتي قدات كيورده أب كوتتراتيوم أما حداري من محدار كبابي عد بيدل أتو مرهوي زرعي نخبدت نايتا قاتي مزغني ورا رمبتان زيتوس ده قلطوف سقمتنا ملكيتو أبزهابا حبريتا قلطوف أدمعن وهودن سقمتي صلا زتوس ده حرشاتات كابت حدقا كم زدحاني قليسوم حلافة جنفر منستر الحرشة أبتنو الصبا أتو ماجور منقستا بوغانو صالاتي بقد صال زوهاب زنبر حبريتا زد اللي مدلوات بآقا سلز تصاففه نتورا رمبتان ممكات زبك عقم تتاريو كم سنح قليسوم حيال ودابيك عند رواحين أدمعي مختم مخانو أم حدار نوصبا بريخ أتو تسفو في الصحاسي ينتغيسو معرم مختم حمام كورونا نورا رمبتاون بقع مدلاوات غيرو صلات سنحة أبزراتي يخون مقاهجا قدات كيوردن مكتصارو كم استقال قليسوم حلافة جنفر لمعات بغلي زوا ماكل أتو أسرات هايلة بقدو أب زوا ماكل بحفيشاب نوصبا سرجقاب زبزح عدتات أب نوصبا بريخ أب كبابي عد بدل كمون أب كبابي تاسمرا أب درفو حدقنيا ورا رمبتا تخسيتو كم زغني تخونقن صلاتي كسع درجة عد استقايد مدلواتن وهود مختن أب زراتي كتكس زكال قدات كم زي ورده أب قطتر كم زو عليه الرقاقيتهم زياب زوا معكل دحر نوي حمتات مثل ما أوان استرأي ورا رمبتا بحجون ناي مخصات تقولو سلزلو هزبي كي تزاني أودا دبو زيادة بمحيال نمخت دلو كخون منستر حرشا الزخاخير اللهم بزيكازي أبر ستي أبستفلالي كبابيتات هجرنا زغطسل زلو مختم متفا أنبتا أبزوان زياب زوبا قاش باركا نوس زوبا سلعة كبابي تحرا أبزوا عن سواد دما أبقل كبابيتات نوس زوباتات حال ناسماتن حدش تريو ورا رمبتا تخسيتو كم زلو هزباور كبات منيستر حرشا حبيرو أب نص بعد تكليزان أب درجة صحيح يزبصح استفرالي عينة أكل انترتاتن أب تسفو درجة كم زبصح حرستوت قليصام أقدمهم زي قبرو أخو المدلواتن من يسرح رشاز عدلهم مروس زر سرناين مستسفو كرامات تدميرو نكون تازراتهم أب أزيو كم زحجزهم توم وهاب تريتو تغيسهم تخسيتو زنبرة لبدا أم بتا بستخيد سعري قدات كيورد بمتفو ربح مهرتي كحفصو تسفوات مخانهم قليصام حلاف بيت صفت من يسرح رشاب تنوصبا من سي تسفالت قبر برهان أبزهاب حبريتا حرستوت نزت ريو هابتام تمكروم عقاب ماين حمدن مدقوعن ميلاتات مكل خالبالعتن مستي بمن يسرح رشاز وهابهم موياوي مخرن مروس زرن أوهايدهم اتوتاونتن كبن مبال يسعتو كمزلو حبيروم أبتنو صبا زاقيت بقمقام 385 ملم زناب كم زواقعه من السي تسفال لتغيسو 353 هكتار مشلا 127 هكتار عفون شحن 144 سرناي 909 هكتار سقم كمون 533 هكتار تلاتات تزريو كم زلو قديسو بزي كازيد حلف عمت نلعلي 30 تريت زتوهبه أب محاس طعنا تريت عبي استواصو كم زقبرز قلسة كي لحكمنا نصصة أتو تخلي يماني حلفو أب كابتن تلبقي عن زر حمامات بزو السد قلتو في سقوم تتات بغليلو أب مكوتتار كم زاتو حبيروم أبتنو صباب كل التمدبرات فلسي 10 فلستات تداليو بدرجات تكالاتن والكازيقاتاتن ختكال يعدل الله أب زوباقاش باركات ريت عنا انتحليون خصصنا كمون كاب انسساتات نابسب زم حلالف حمامات نمكلقل ناي حكمنان كتابة النتفتات السلاسل كمزلو
ኣብ ጨንፈር ሃብቲ እንስሳ ሓላፊ ሃዱ ጥዕና አቶ ሰልጠነ በርሀ ሓቢሩ መሰረት ሓበሬታ አቶ ሰልጠነ ኣብ ዞባ ጋሽ ባርካ ዓመታዊ ንኣስታት 1.3 ሚሊዮን ጥሪት ኣገልግሎት ክታበት ከም ዝወሃብ ኣብ ዝተፈላለዩ ንውሶባታት ኣብ ዝርከባ 32 ክሊኒካት ድማ ስሩዕ ሕክምናዊ ኣገልግሎት ንኩለን ዓይነታት ጥሪት ከም ዝወሃብ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ሃገራዊ ባንክ ደም ምስ ሃገራዊ ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ተዋሂዱ ብዘካይዶ ዘሎ ጻዕርን ዘተኣታተወ ዘመናዊ መሳርሒታትን ቀረብ ውሑስ ደም ዕብየት የመዝግብ ኣሎ ኣባላት ሃገራዊ ማሕበር መንስያትን ተምሃሮን ኤርትራን ሰራሕተኛታት ምምሕዳር ንውሶባ ጸጸራትን በ4 መስከረም ደም ኣብ ዝለገስሉ ሓላፊ ኣገልግሎት ልግሲ ደም ኣቶ መሓሪ አብርሃም ኣብ ዝሃቦ ሓበሬታ ንቕሓት ሕብረተሰብ ኣብ ልግሲ ደም ንምዕባይ ብዝተኻየደ ጎስጓስ ዝልገስ ደም በብዓመቱ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ገሊጾም ኣብ ሆስፒታላት እኹልን ውሑስን ደም ስለ ዝቐረብ ሞት ኣዴታት ኣብ እዋን ሕርሲ ናብ ዜሮ ከም ዝወረደ ኣቶ መሓሪ ጠቒሱ ነቲ መደብ ንምዕዋት ንዝነጥፉ ዘለዉ ኣባላት ሃገራዊ ባንክ ደምን ማሕበር ወለንታውያን ለገስቲ ደምን ሞጊሶም ኣብ ሃገራዊ ባንክ ደም ኤርትራ ሓላፊ ላቦራቶሪ ኣቶ መንግስቲ ኣብ ዓንደ ሚካኤል ብግዱ ሓንቲ ኸረፂት ደም ክሳብ 5 ዓይነታት ምርመራ ከም ዝካየደላን ናብ ዝተፈላለየ ትሕዝቶታት ደም ከም እትመቃራሕን ብምጥቃስ እቲ ባንክ ኣብ 6 ዞባታት ናይ ሓለዋ ልዕሊ 22 ትካላት ጥዕና ቀለባት የማልእ ከም ዘሎ ገሊጾም ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ብደረጃ ስድራ ቤት ውልቀ ዜጋታትን ሰራሕተኛታት ትካላትን ዝተለገሰ ልዕሊ 6,000 ከረፂት ደም ከም ዝተዋህለለ ዘድሊ መርመራታት ተኻይዱሉ ድማ ናብ ትካላት ጥዕና ከም ዝመቃራሕ ካብ ሃገራዊ ባንክ ደም ዝተረኽበ ሓበሬታ ኣነፂሩ ኣሎ ኣብ ሰፊሕ ክፋል ሱዳን ብሓፈሻ ምስ ፈለግኒ ላብ ዝዳወብ ከባቢታት ድማ ብፍላይ ብሰዓብ ሓደጋታት ዝናብን ዕልቕልቕን ኣብ ህይወትን ንብረትን ዘውርዶ ዘሎ ክሳራታት ብምዝያዱ መንግስቲ ንሰለስተ ኣዋርሕ ኣብ መላእ ሃገር ጸና ሃገራዊ ኣዋጅ ህጹጽ እዋን ሓደጋ ኣዊፂዎ ባይቶ ጸጥታን ምክልኻል ሱዳን ብ4 መስከረም ኣብ ዝሃቦ መግለጺ ብዝወቅዕ ዘሎ ብርቱዕ ዝናብን ንሱ ዘስዕቦ ሓደጋታትን ብውሕዱ 99 ሰባት ክሞቱን ከለዉ ልዕሊ 100,000 ኣባይትን ካልኦት ተተቕልጽን ከም ዝዓነወ ኣነጺሩ ኣስታት 50 ሰባት ከም ዝቆሰሉ ዝጠቐሰት ባይቶ ብድምር ልዕሊ ፍርቂ ሚልዮን ሰባት በቲ ብርቱዕ ዝናብን ንሱ ዘስዓቦ ባህርያዊ ሓደጋታትን ብኣሉታ ተጸልዮም ብዘይመጽለሊ ከም ዝተረፉ ገሊጾም ኣብ ዝመጽእ መዓልታት እውን ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ክኽሰት ከም ዝኽእል ዘጠንቅቑ ዘለዉ ክኢላታት ትንበያ ሜትሮሎጂ ሱዳን ምልኣት ፈለግ ሰማያዊ ኒል ሓድሽ ክብረ ወሰን ክሕዝ ከም ዝኽእል ብምጥቃስ ነበርቲ ኣብ ወሰናስኑ ዝርከባ ዓድታት ናብ ውሑስ ከባቢታት ክግዕዙ ጸዊዖም ኣብ ሱዳን ኣብ ወቅቲ ክራማት ዝወቅዕ ዘሎ መጠን ዝናብን ንሱ ዘስዓቦ ኣብ ሱዳን ኣብ ወቅቲ ክራማት ዝወቅዕ ዘሎ መጠን ዝናብን ንሱ ዘስዓቦ ዕልቕልቕን ልዕሊቲ ኣብ 1946 1988 ምዃኑ ጸብጸባት ይጠቕሶም ኣብ ሱዳን ካብ ወርሒ ሰነ ክሳብ ወርሒ ጥቅምቲ ኣብ ዝጸንሕ ወቅቲ ክራማት ዝወቅዕ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ባህርያዊ ሓደጋታት ሰብኣውን ንዋታውን ጉድኣት ክኸትል ምጽንሑ ይገልጽ ኣብ ከባቢ ከተማ ዳካ ባንግላዴሽ ኣብ መስጊድ ብዘጋጠመ ላሕኩ ጋዝ ጠንቁ ሓደጋነት ግንባርዕን ብውሕዱ 13 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ቃሊሐን በቲ ኣብ ከባቢ መስጊድ ኣብ ዝርከብ መንበር ኣባይቲ ዝተበገሰን ብልዑል ፍጥነት ናብቲ መስጊድ ዝለሓመን ሓደጋ ሓያሎ ኣካላዊ ማህሰይቲ ከም ዝወረዶም ዝሓበሩ ሰብ መዝጥዕና ባንግላዴሽ ብዝሒ ግዳያት ክዛይድ ከም ዝኽእል ኣሚልቶም ኣብ ባንግላዴሽ ብሓፈሻ ከተማ ዳካ ድማ ብፍላይ ተመሳሳሊ ሓደጋታት ዝጠንቁ ዓመታዊ 10 ሰባት ከም ዝሞቱ ዝሕብሩ ጸብጸባት ቀንዲ ጠንቂ ዘይውሑስ መስመራት ባህርያዊ ጋዝ ምዃኑ ይገልጾም ኣብ ወርሒ ለካቲት 2019 ኣብታ ከተማ ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ 78 ሰባት ከም ዝሞቱ ጸብጸባት ይገልጾም ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ፍጻም ኣርስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ማእከል መኸተም ቁጥጻር ወራር አንበጣ ዕውት ምንባሩ ተገሊጾም ኣብ ዓዲ ተከለይዛን ዘራእቲ ኣብ ትስፉ መድረኽ በጺሑ
ኣብ ሰፊሕ ክፋል ሱዳን ብዛዕባ ሓደጋታት ዝናብን ዕልቕልቕን መንግስቲ ንሰለስተ ኣዋርሕ ዝጸንዕ ሃገራዊ ኣዋጅ ህጹጽ እዋን ሓደጋ ኣውፂኦም። ኣብ ከተማ ዳካ ባንግላዴሽ ኣብ መስጊድ ብዘጋጠመ ላሕኩጋ ዝጠንቁ ሓደጋ ነትጉን ባርዕን ብውሕዱ 13 ሰባት ሞይቶም። ዜና ኣብዚ ፍጻም